بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ، یا اللہ، یا محمد، یا محمد، یا علی، یا علی، یا حسن، یا حسن، یا مظلوم حسین، یا بی بی سیدہ پاک سلام اللہ علیہا۔ غازی آہدے، میݙی لاش نہ چا، میں اکبر نئیں۔ غازی آہدے، میݙی، واہ بھائی واہ۔ عباس آہدے، میݙی لاش نہ چا، میں اکبر نئیں۔ تے عباس نے رو الوایا، غازی آہدے، میں ݙیہدا ریہاں جیویں ٹیک کے تلیاں تساں اوکھا اکبر۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ میݙی مجال، میݙی مجال، میں نوکر ہاں۔ اچھا بابا، میݙی مجال ہے۔ میݙی لاش نہ چا، میں اکبر نئیں۔ تے عباس نے رو الوایا، غازی آہدے، میں ݙیہدا ریہاں جیویں ٹیک کے تلیاں تساں اوکھا اکبر۔ میݙی مجال ہے، میں لکھ دفعہ آہداں، متاں زندگی دی آخری مجلس ہووے، امیر نئیں بݨدا۔ میݙی مجال۔ مومن چٹی ݙاڑھی ہے، ہتھ ٻدھی ٻیٹھا ہے، رو رو کے آہدا ٻیٹھے، ہک دفعہ ولا پڑھ چا۔ سارے رل پوو، اللہ تساں ساراں کوں غازی دا روضہ چماوے، قربان تھی ونڄاں، قد ساراں توں وݙا ہے، قبر چھوٹی ہے۔ غازی آہدے، میݙی لاش نہ چا، میں اکبر نئیں۔ تے عباس نے رو الوایا، غازی آہدے، میں ݙیہدا ریہاں جیویں ٹیک کے تلیاں تساں اوکھا اکبر۔ عباس دے ناں تے ایہا ڳل سݨائے چا، رو یا نہ رو، ڳل سݨی، میں بسم اللہ کراں، میݙی مجال ہے۔ غازی آہدے، تہاݙے ڳل وچ اکبر ٻاہیں پائیاں، او تہاݙا پتر حسرت نبھایا۔ غازی آہدے، میݙی ہے مجبوری، میݙے ہتھ کوئی نئیں، توں تھکائے زہرا۔ میݙے ہتھ ولا، میں تیݙے ڳل چ ٻاہواں پاواں۔ رووݨ ݙے، رووݨ ݙے، رووݨ ݙے۔ میݙی مجال۔ میں بسم اللہ کراں، میں لکھ دفعہ آہداں، میݙی مجال ہے۔ غازی آہدے، تہاݙے ڳل وچ اکبر ٻاہیں پائیاں، تہاݙا پتر حسرت نبھایا۔ غازی آہدے، میݙی ہے مجبوری، میݙے ہتھ کوئی نئیں، توں تھکائے زہرا۔ غازی آہدے، میݙے ہتھ ہووے نا، میں تیݙے ڳل چ ٻاہواں پاواں۔ اللہ مان، اللہ مان، اللہ مان۔ چٹی ݙاڑھی ہے مومن، رو رو کے آہدا ٻیٹھے، ناراض نہ تھیویں ناہید، عباس دا بند مکمل پڑھ۔ غازی آہدے، میݙی، میݙی لاش نہ چا، میں اکبر نئیں۔ تے عباس نے رو الوایا، غازی آہدے، میں ݙیہدا ریہاں جیویں ٹیک کے تلیاں تساں اوکھا اکبر۔ ڳل روویندی کیڑھی ہے؟ تے تہاݙے میݙی ہے مجبوری۔ تھک ڳئے ہو نا؟ میݙی ہے مجبوری، میݙے ہتھ کوئی نہیں، توں تھکا ہویا زہرا۔ اللہ، بسم اللہ۔ خمینی صاحب، اے سارا مجمع تونسے دا جیندا رہے۔ حسین دا ذاکراں شالا زوار بݨے۔ امام حسین دا ذاکراں آغاز مجلس ہے۔ مینوں ذکر دی قسم ہے، میں او ادھا بند پڑھنا چاہنا، جیں بند تے ہک دفعہ نہیں بلکہ 101 دفعہ مجلس مک ڳئی ہے۔ کفایت شاہ جی، میرا دل چاہندے تیرے مجمع کوں میں بند سݨواواں، جݙاں بار بار حسین آکھیا، عباس خیمے جلدیں۔ غازی آہدے ساری ݙیہاڑ لاشاں چا چا کے تھکا ہویا، میݙی لاش نہ چا۔ سید آہدے میں چیساں۔ فرمایا، وت چیندو جیویں میکوں ݙساؤ تاں سہی، میݙی لاش چیسو کیویں؟ ذرا رنا کنا نہیں، حسین رووے تے توں کیویں نہ روویں؟ حسین رنے تے ٹھڈا ساہ بھرس۔ سید آہدے چلو اکبر وانگوں نہ چیندا، تیکوں قاسم وانگوں چاواں۔ او ویلے روسیں جݙاں مجلس مک ویسی۔ چلو اکبر وانگوں نہ چیندا، تیکوں قاسم وانگوں چاواں۔ او تیرے بازواں کیتے مقتل وچ اپݨی دستار، دستار وچھاواں۔ ہر ذاکر تے عالم آہدے اکبر تے برچھی دا جوڑ کوئی نہیں۔ سمر بھائی، ہر ذاکر تے عالم آہدے علی اصغر تے تیر دا جوڑ کوئی نہیں۔ ہر ذاکر تے عالم آہدے علی دی دھی تے شام، میرے ݙیکھیں، جوڑ کوئی نہیں۔ میں ناہید عباس جڳ وی آہدا رہنا، اوئے عباس تے چپ دا جوڑ نہ کیتی، چپ عباس ضرور ہے۔ او نہیں لڑیا مال غریباں دا، کیوں جو غازی ہا، مجبور۔ واہ بھائی واہ، واہ، کھڑ یار، کھڑ یار، کھڑ، کھڑ، کھڑ۔ نوکر، نوکر۔ بسم اللہ کرا سید۔ ساراں دی خیر ہووے۔ بس روح تھیندا پیا ہئی، اپݨا رووݨ تے دل ہئی۔ بے موسم جو اجڑے۔ میں دعا کریندا پیاں شالا دھیاں نہ روونی۔ میں دعا کریندا پیاں اللہ ساراں دیاں پریشانیاں ختم کرے۔ میں دعا کریندا پیاں شالا سارے نمازی ہووو۔ میں دعا کریندا پیاں جتنے میرے بزرگ ٻیٹھن ٻڈھڑے، اللہ سوہݨا انہاں نوں صحت ݙیوے، انہاں دا سایہ قائم ہووے۔ میرے بزرگ جتنے ٻیٹھے ہو، تہاݙے جواناں دی زندگی دراز ہووے۔ تساں مومن جیندے رہو، عزادار جیندے رہو۔ اکھاں دا وضو ہو ڳیا، دلاں نوں چین مل ڳیا، ذہنی طور تے بندہ، میں لکھ دفعہ آہدا رہساں، عباس تے، عباس تے چپ دا جوڑ نہ کیتی، چپ عباس ضرور ہے، نہیں لڑیا مال غریباں دا، کیوں جو غازی ہا۔ اے سید نہ روندا تاں بند نہ پڑھاں ہا۔ سید کہہ کے ناہید، میں کہ جی اوندا دل ہے بند مکمل، سݨاواں چا۔ تے لتاں چوں اٹھ برقعاں ایندی چپ دے وچ، او تھئے زخمی ہر مستورے پا ہتھکڑیاں ایندی چپ دے وچ، کر ڳئی بازار۔ آہدی ڳئی اے یکی اجڑ ڳئیاں میرے مال، واہ واہ۔ آہدی اے یکی اجڑ ڳئیاں۔ مان یار، کوئی بڑی روحانیت آلی مجلس ہی ݙے۔ او یار، اڄ کجھ منگ کے ونڄو یار۔ مولا زندگی دراز فرماوی، ماں حسین دی زندگی کری۔ میں بسم اللہ کراں، اڄ کجھ منگ کے ونڄے بابا، ایویں نہ ونڄے۔ اڄ کوئی بڑی رقت ہے، بڑی روحانیت ہے، کوئی آوے تے بھاویں نہ آوے۔ جیڑھا رت روندا رہے نا، او میں صدقے تھی ونڄاں، اتھاں آیا ٻیٹھا ہے، او اتھاں۔ ہک تاں آوݨ آلے دا سلام کریندا ہے، وت میں بسم اللہ کراں، وت رووݨ آلے دا سلام کریندا ہے۔ روندا ہی ہے تے رو رو کے آہدا تاں ہوسی نا، شرما کے نہ روویں، توں پاݨی رونا ہے، میں رت روندا پیاں۔ میں دعا کریندا پیاں، میرے بھرا نوں اللہ سوہݨا صحت عطا فرماوے۔ میں دعا کریں، جی کریں۔ میں بسم اللہ کراں، عزادار ہے۔ چݨو عزادار ہے، رو رو کے آہدے، او اڳلی سطر ولا پڑھ۔ لتاں چوں اٹھ برقعے دی چبھدے وچ، او تھئے زخمی ہر مستورے پات کڑیا، ایندے چبھدے وچ کر ڳئی بازار۔ آہدی رہی اے وے غازی ٹری ویندی اے۔ آہدی اے میں شام ونڄݨا اے، میݙا برقع کوئی نہیں۔ اللہ ساراں کوں زوار بݨاوے۔ میرے پیراں دی انہاں دی عظیم عبادت قبول ہووے۔ بڑی کوئی روحانیت آلی مجلس ہے، قسم با خدا۔ میں پچھے جیڑھے دو ذاکر سݨن، میں خود روندا ریہاں۔ یقیناً، یقیناً کسے معصوم دی اڄ آمد ہے۔ میں ہک دعا منگدا پیاں، آمین آکھائے چا۔ اللہ سوہݨا انہاں ساراں کوں غازی عباس دا زوار بݨاوے۔ اچھا یار، وݙی دعا منگاں، اللہ سوہݨا انہاں ساراں کوں غازی عباس دی زیارت نصیب فرماوے۔ صلوات پڑھو چا، میری دعا قبول تھی ویسی۔ اللہم صل علی محمد۔ آؤ، اٹھی آؤ۔ کیونکہ میں غازی عباس دے بند پڑھن، روح میݙا کونے، اچانک، اچانک تہاݙی روحانیت ویکھ کے میرا دل بݨ ڳیا جو میں غازی عباس دے بند پڑھاں۔ تے میں ہݨ آیاں نوکر ہاں، میں بسم اللہ کراں، جیڑھے ویلے آیاں تے مینوں بھائیاں نے حکم کیتا، بھئی قمر نے، بھئی غازی عباس دی چھاواں والا قصیدہ سݨاویں۔ ہݨ وت او قصیدے سݨا ݙینا غازی عباس دا۔ اسے جگہ تے میں پنج دیہاڑاں مسلسل پڑھدا رہواں نا، نہ فضائل مکسی، نہ قصیدے مکسن، نہ مصائب مکسی۔ کے خیال ہے؟ آل محمد فضائل مک سڳدے؟ ٻولو یار، نہیں نہ مک سڳدے۔ تہاݙے ذہناں دے وچ غازی سرکار دی جتنی جتنی عظمت ملندے، اکھاں صاف کر کے صلوات پڑھو۔ او لالا، میں بسم اللہ کر، بسم اللہ کر، بسم اللہ کر۔ سر، اے بارگاہ بݨینداں دی خیر ہووے۔ اکا جنت ورگا بارگاہ چا بݨایا ہیوے۔ اللہ تہاݙیاں توفیقات اچ اضافہ فرماوے۔ حصہ گھدا کرو اے جیہے کماں اچ یار۔ جتنا پھس سڳدے، بھاویں 10 روپے ݙتے چا کر، ݙتے کر یار۔ ماں حسن حسین دی میرے بھراواں دی توفیقات اضافہ فرماوے۔ اے مومن وسدے رہون، عزادار وسدے رہون، موالیان حیدر کرار وسدے رہون۔ ہݨ جیویں تساں غازی عباس دا مصائب سݨے نا، تے کݙہیں فضائل ایویں سݨو چا، ایویں مل پا چھوڑو۔ میں بسم اللہ کراں بھرا کوں۔ کائنات دا خالق مالک تہاݙیاں زندگیاں دراز فرماوے۔ اے میں بسم اللہ کراں لالا، شکریہ۔ ہک مشکل ترین دعا دل اچ رکھو۔ میں ایویں ڳل نہ کریندا پیا۔ تکھے گھوڑے آلے دا ہووے قصیدہ، غازی عباس دی ہووے شان، سݨݨ آلے ہوون تونسے دے عزادار، ڳل ہووے غازی عباس دے علم دی۔ وت ٻلیندا تاں اوہو ہے نا جیڑھا غازی عباس دا علم لاوݨا، چاوݨا، چمݨا عبادت سمجھے۔ اڄ میں چیک کرݨا چاہنداں کیندے کیندے گھراں دے اتے غازی عباس دا علم ہے۔ قصیدہ پڑھ کے چیک کریندا پیاں، نمازی چہرے میݙے سامݨے ٻیٹھے ہو۔ چیک کرݨا میں تہاݙے دلاں چ غازی عباس دے علم دی کتنی قدر ہے۔ میں قربان تھی ونڄاں۔ بھائی میر حسن میر کراچی والے نے، انہاں پڑھے نوحہ۔ بھائی میر حسن میر کراچی والے، لالا، انہاں پڑھے جی نوحہ۔ تے انہاں پڑھے کہ ماواں کربلا دیاں ماواں۔ تے میں پڑھے قصیدہ۔ اے ہے فضائل، فضائل۔ میں بسم اللہ کراں۔ آ میرا ویر پیارا، مولا زندگی دراز فرماوے۔ پرنس میرا چھوٹا بھرا ہے، مولا زندگی دراز فرماوے۔ اللہ انہاں دے کاروبار رزق کی برکت پاوے۔ تساں سارے مومن شالا وسدے رہو۔ انہاں پڑھے نوحہ، ماواں کربلا دیاں ماواں۔ میں پڑھے قصیدہ۔ تیری ٹینشن، تیریاں تکلیفاں، تیرے ݙکھ ملاں دے گھر نہ ونڄن، غازی پڑھݨ دا وت فائدہ کے؟ 7 فروری کوں انشاءاللہ تعالیٰ بھرا کنوں حاضری ہوسی۔ ہݨ ݙیکھو تاں قصیدہ اتھے شروع کریندا پیاں۔ ہک دفعہ تساں اپݨی جیڑھی دعا ہے ہکا، دو، ترے، چار، پنج نہیں، ہک دعا دل اچ رکھو تے میں غازی دا قصیدہ۔ اچھا، ول منگݨا کیڑھے ویلے؟ اے میں فضائل شروع کریندا پیاں۔ جیڑھی سطر دے اتے ڈھیر نعرہ لڳے تے اتھے داد ہووے، اوں ویلے توں دعا منگیں۔ توں دعا منگیں تے سئیݨ ام البنین آمین آکھے۔ یار بابے صابر حسین شاہ صاحب دے درجات بلند ہوون، او فرمیندے رہندے ہن، ماں ام البنین ہووے تاں پتر عباس بݨدا ہے۔ میں قصیدہ شروع کریندا پیاں۔ آؤ بھائی، انہاں پڑھے ماواں کربلا دیاں، ماواں، میں پڑھدا پیاں قصیدہ۔ ہا چھاواں پاک علم دیاں چھاواں، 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 چھاواں پاک علم دیاں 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 چھاواں۔ قصیدہ پورا پڑھاں یا ادھورا؟ سارے آہدے وے۔ بس اڳلی سطر تے میں جائزہ گھنساں۔ سائیں۔ پاک علم دیاں چھاواں، اسے علم دا صدقہ ملدیاں نے زہرا دے کول دعاواں، چھاواں۔ واہ سید جی میں۔ بھرا مہربانی لالا، مہربانی بھائی۔ میں بسم اللہ کراں، زندہ باد، ہکو دفعہ۔ مہربانی، شکریہ۔ غازی دے نوکر ٻولو، نعرہ حیدری، ولا حیدری، ولا حیدری، چوتھا نعرہ حیدری، چلو پنجواں نعرہ حیدری۔ میں قصیدہ کیڑھا پڑھے؟ چھاواں پاک علم دیاں۔ آکھو چا چھاواں، جیڑھا چھاواں آکھسی غازی دے علم دی چھاں نصیب تھیسی۔ چھاواں پاک علم دیاں۔ میں شعر تاں پڑھداں، اڄ یکا تونسہ آلیو نا، سارا مجمع بݨ ونڄو میرے سوزی۔ میں جیڑھے مصرع پڑھ کے تے ولا واپس ولاں نا تے آکھاں چھاواں، تساں سارا میں نہ پڑھاوݨا ہے۔ اکے نہیں شرماوݨا، اے ملاں کوں ساڑ نہیں آ۔ چھاواں پاک علم دیاں۔ میں شعر پڑھدا پیاں ولا، جݙاں شعر مکے تساں پڑھاوݨا ہے، شعر حوالے کریندا پیاں۔ جیڑھا اس علم تلے اکھ ݙیوے ٻالے، اوندے ݙکھڑے ٹالے۔ جیڑھا اس علم تلے اکھ ݙیوے ٻالے، اوندے ݙکھڑے ٹالے۔ اے ناز علی دے وانگوں ہے، ایندی کیڑھی شان سݨاواں، چھاواں پاک علم دیاں چھاواں، چھاواں پاک علم دیاں چھاواں، چھاواں پاک علم دیاں چھاواں، اچا پڑھو چھاواں پاک علم دیاں چھاواں، سارے پڑھو چھاواں پاک علم دیاں چھاواں۔ اللہ دی قسم ہے، تساں تاں چنڳے بھلے سریلے وے۔ غازی دی قسم ہے۔ پورے ملک میں نہ چھاواں دا قصیدہ پڑھوائے لالا۔ پورے ملک پاکستان پورے نے۔ اے میرا قصیدہ کے خیال ہے؟ پورے مجمعے انہیں پڑھے پاکستان دے، لیکن سریلا مجمع بھئی اڄ میکوں لبھا ہے۔ میرا دل چاہندے اڳلا شعر میں کوئی نہ وی پڑھوں، لیکن میرا دل چاہندے میں پڑھاں، ول تساں اتھاں نہیں پڑھاوݨا، اتھاں وی نہیں، اے اتھے تساں میں نہ پڑھاوݨا۔ شعر آخری ہے، حوالے کریندا پیاں، غازی دی شان ہووے یا غازی عباس دے علم دی شان ہووے، جڳ دی جرات نہیں جو پڑھے، میری ہمت نہیں جو میں پڑھاں۔ اے کیندی جرات ہے؟ آ میں تینوں ݙساواں۔ ڄاݨے مخدوم علم پاک دی کیڑھی شان، اے علی دا مان ہے۔ ڄاݨے مخدوم علم پاک دی کیڑھی شان، اے علی دا مان ہے۔ غازی دے علم نوں دیاں چھاواں، چھاواں پاک۔ پڑھو یار۔ صحیح، مہربانی۔ چھاواں پاک علم دیاں چھاواں، چھاواں۔ ہک دفعہ پڑھا کے سر ٻہہ ڳیا وے۔ اچا پڑھو، چھاواں پاک علم۔ ٻولو، ٻولو، چھاواں پاک علم۔ کوئی وی ٻئی جاہ ہوندی، میں اتھے ہی چھوڑ ݙیواں قصیدہ۔ میں آکھ ہی چکا جو آخری شعر، لیکن تہاݙی چپ دی وجہ توں، کنہاں دے پیار تے کنہاں دی خار دی وجہ توں، میرا دل چاہندے آخری شعر حوالے کراں، سݨاوائے۔ کوݨ اس دنیا نوں اے راز بھلا سمجھاوے، جد علم لہراوے۔ کوݨ اس دنیا نوں اے راز بھلا سمجھاوے، جد علم لہراوے۔ ہاں۔ میرے گھر وچ اس دم چلدیاں نے جنت دیاں پاک ہواواں۔ نہ بھئی، زندگی ہو ڳئی، زندگی ہو ڳئی۔ نواں قصیدہ کڈھ۔ بھائی کیا بات ہے یار، کیا بات ہے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ ہݨ ہک مہربانی تاں کرو چا، غازی عباس دی عظمت تے جتنی ہو سڳدی وے اڄ پڑھو، اچی صلوات ݙے۔ میݙے کنوں قصیداں دی تھوڑ کوئی نہیں۔ رات میں بھراواں the time بچاوݨ دی خاطر امام سجاد علیہ السلام دے ترے قصیدے کونہن پڑھے۔ جے تساں چپ کر ڳئے، میں 30 چا پڑھساں۔ لیکن ہک گزارش ہے، پرنس بھرا، گزارش ہے، پتہ کیڑھی ہے؟ اساں سویرے نیتی ہے بھئی، اڄ ہے پہلی ݙینہوار 2021 دی۔ 2000، جیڑھے لائیو چلاوݨ والے بچے، تھوڑے جیہے ذہن دے دریچے کھول کے تے میری ڳل سݨو۔ جتنے لائیو چلاندے پئے ہو، میں پڑھدا پیاں ہیوے اکا 0 میٹر قصیدہ 2021 دا۔ میکوں غازی دی قسم ہے تے شروع اتھوں تونسے چوں کرویندا پیاں۔ اے میرا حق بݨے نا، تے ایہو قصیدہ پاس چا کرو، حیدری۔ میݙے بزرگ میکوں ݙیسن دعا، بزرگ ݙیندے وی دعا رہندن۔ پیو ماء دعا کریندا رہندا ہے۔ تے جیڑھے جوان بھرا ہوندن، او ماݨ ہوندن۔ لالا، او ݙیندن سئیں داد۔ جتنے میݙے جوان بھرا ٻیٹھے وے، جیڑھا کݙاہیں نہیں ٻولا، اڄ اوہی ٻول پووے۔ اے 2021 دی ہے پہلی ݙینہوار، اڄ علی علی کریسیں تاں پورا سال کریسیں۔ جے اڄ تے سر ہلایا قسم چا چواواں تے ایں نہ کریندا رہویں۔ ہݨ میں گزارش کرینداں سائیں۔ ٹھیک ہے جی، میں قصیدہ شروع کریندا پیاں۔ تے جیڑھے ویلے میں آکھاں نا بسم اللہ، جتھاں بسم اللہ دے لفظ آوے نا، سطر آوے نا، تساں میرا ساتھ ݙیوݨے، جتنے ہو سڳدے وے نعرے مرائے چا، واہ واہ کرائے چا، صرف بسم اللہ دے اتے۔ اجازت ہووے، 0 میٹر قریشی، قصیدہ اکا 0 میٹر ہے، مجمع میں بہاراں چ ٻیٹھے، جاڳیا جڑا کھڑے، غازی دی قسم ہے، قصیدے انہاں دے دلاں تے لکھدا پیاں، میرا دل چاہندا ہے قصیدے سریلے۔ مجمع میرے نال پڑھائی ٻیٹھا، اے سریلا متاں اپݨے آپ کوں وݙا ڄاݨا سمجھے۔ اے سریلا مجمع ہی وی۔ تے ہݨ میں کیویں سارے صلاح کر کے، مشورہ کر کے ݙسو، اے پاس کرو تاں نواں پڑھوں چا قصیدہ۔ بھائی میں شروع کر چھوڑاں تھئی۔ ہاں، بسم اللہ دی بے دا نقطہ یا علی۔ اوئے، تساں تاں بھئی کمال دے لوگ ہی وے یار۔ زندگی ہووے، زندگی ہووے۔ بسم اللہ دی بے دا نقطہ یا علی۔ کیا ݙساواں تیرا رتبہ یا علی۔ بسم اللہ دی بے دا نقطہ یا علی۔ کیا ݙساواں تیرا رتبہ یا علی۔ بسم اللہ دی بے دا نقطہ یا علی۔ کیا ݙساواں تیرا رتبہ یا علی۔ بسم اللہ دی بے دا نقطہ یا علی۔ چنڳی ٻوڑی تھئی ہے۔ ہݨ خیر ہے۔ ہݨ یکی خیر ہے۔ اکی خیر ہے۔ بسم اللہ دی بے دا نکتہ یا علی۔ کیا ݙساواں تیرا رتبہ یا علی۔ سارے ٻولو نعرہ حیدری۔ ݙوجھا نعرہ حیدری۔ میں ناہید ابا جگ سوہݨے نبی دی حدیث جناب دے سامݨے میں سطر جناب دے حوالے کرݨی ہے۔ ہر بندہ ٻولیسی، جیڑھا کݙاں نہیں ٻولا، او علی علی کریسی۔ او میں سطر حوالے کریندا پیاں۔ زہرا دے بابے دا فرمان، زہرا دے بابے دا فرمان، جیڑھا اللہ تعالیٰ دا قرآن ہے، لڳدا ہے او تیرا خطبہ یا علی۔ ہاں۔ بسم اللہ دی بے دا نکتہ یا علی، لڳدا ہے او تیرا خطبہ یا علی۔ بسم اللہ دی بے دا نکتہ یا علی، لڳدا ہے او تیرا خطبہ یا علی۔ بسم اللہ دی بے دا نکتہ یا علی، لڳدا ہے او تیرا خطبہ یا علی۔ آہا۔ بسم اللہ دی بے دا نکتہ یا علی، لڳدا ہے او تیرا خطبہ یا علی۔ بسم اللہ دی بے دا نکتہ یا علی۔ ہک لفظ استعمال کیتا حجرہ۔ او بابا، حجرہ۔ صحیح لفظ استعمال کیتا ہے حجرہ۔ توجہ۔ نکتہ یا علی۔ ہاں، راز ہے تیرا رجب نوں کھل ڳیا۔ راز ہے تیرا رجب نوں کھل ڳیا۔ جیڑھا کعبہ دو جہاں دی سجدہ گاہ ہے، او کعبہ تیرا حجرہ یا علی۔ ہاں۔ بسم اللہ دی بے دا نکتہ یا علی، ہے او کعبہ تیرا حجرہ یا علی۔ بسم اللہ دی بے دا نکتہ یا علی، ہے او حجرہ تیرا حجرہ یا علی۔ بسم اللہ دی بے دا نکتہ یا علی۔ میں نوکر ہاں، تیرا نوکر ہاں، تیرا نوکر ہاں، حسین دی قسم چا کے آہدا پیاں، وݙی قسم ہے میرے مولا حسین علیہ السلام دی۔ اڳلا جیڑھا شعر ہے، اے ہو سڳدا ہے جو میں ایں شعر دی وجہ توں پورا قصیدہ نواں اتھاں شروع کیتا ہوئے۔ تساں پاس نہ کرو، وت ملک اچ میں کیویں پڑھساں؟ آؤ تہاݙے کولوں داد گھنݨ دی خاطر ڳل وݙی ہے، حوالے کریندا پیاں، سݨا بھائی۔ تیرا ناں توحید دی پہچان ہے، تیرا ناں توحید دی پہچان ہے، ایویں سمجھو اس پڑھا قرآن ہے۔ جس پڑھی نہج البلاغہ یا علی۔ ہاں، بسم اللہ دی بے دا نکتہ یا علی۔ جس پڑھی نہج البلاغہ یا علی۔ ہاں، بسم اللہ دی بے دا نکتہ یا علی۔ جس پڑھی نہج البلاغہ یا علی۔ بسم اللہ دی بے دا نکتہ یا لوگ آہدن جوڑے آسماناں تے بݨدن، لوگ آہدن جوڑے آسمان، آخری شعر پڑھدا پیاں، جیویں پہلے قصیدہ پاس کیتا وے، ہݨ ہک کرائے چا بھائی۔ میں بس، لوگ آہدن جوڑے آسماناں تے بݨدن، میرا ویرون یقینی نہیں بݨدے، ہکو بݨیا ای۔ ہائے ہائے، سطر وݙی ہے جیڑھی میں جناب دے حوالے کریندا پیاں، سݨا بھائی۔ کون ہو سڳدا ہے بھلا تیری مثال، کون ہو سڳدا ہے بھلا تیری مثال، اپݨے ہی محبوب دی بچڑی دے نال۔ رب کرایا تیݙا رشتہ یا علی۔ ہتھ کھڑے کرو، ہتھ اچے کرو۔ علی حق، علی حق، علی۔ علی دی دھی ٻہوں رنی ہے۔ رب ڄاݨے، اے پتہ بند کیندا لکھا ہوئے۔ لکھݨ والا جیندے تاں چوکھی زندگی ہووس، جے لکھݨ والا ٹر ڳئے تاں درجات بلند ہووس۔ پتہ نئیں کیڑھے ٹائم، یقیناً نماز شب دے ٹائم the بند لکھا ہوئے۔ اے شاعر آہدے تھیا، شاعر کیا آہدے؟ تھیا، تھیا زخمی جگر محمد دا، او ٻیا قتل خدیجہ تھئی اے، او دروازے ہیٹھ بتول جݙاں ٻہوں دیر تڑپدی۔ تونسے آلیو، اڄ میں پڑھوں یار۔ اڄ سید میکوں اجازت ݙے، اڄ میں مصائب پڑھداں۔ ماواں، بھیݨاں، مرشد زادیاں، اڄ والا مضمون ہے تہاݙے ونڈے دا۔ وسدے گھراں دیاں ٻیٹھی ہو تے شالا تساں وسدیاں رہو۔ دھیاں وسدیاں سوہݨیاں لڳدیاں۔ چلو رو پوے، میں ترے دعاواں منگی ونڄاں۔ اللہ، اللہ، شالا کہیں دیاں دھیاں اوکھیاں نہ ہوون، کہیں دیاں دھیاں بکھیاں نہ ہوون، کہیں دیاں دھیاں دکھیاں نہ ہوون۔ تیں ہائے نہ کیتی، میکوں ارمان کھا ویسی۔ تونسے میں ہک دعا منگی تے شیعاں ہائے نہ کیتی۔ اللہ میݙی دعا قبول فرماویں، شالا کہیں دیاں دھیاں اڄڑ کے پیکاں دے بوہے تے نہ آون۔ جے اڄڑ کے پیکاں دے بوہے تے آون تے شالا پیکے وسدے ہوون۔ پر قسمت علی دی دھی دی۔ ایݙے سوہݨے رو پیو۔ میں سوچ ہی نہ ہمی سڳدا جو مجمع ایݙا وݙا تھی ویسی، بارگاہ توں ٻاہر تھی ویسی۔ سوچ ہی نہ ہمی سڳدا تساں ایݙے سوہݨے رو پوسو۔ آخری دعا منگداں۔ ایں دعا دے بعد اڄ میں ویݨ پڑھداں۔ اے ویݨ مومنین کنوں خمینی صاحب برداشت نہیں ہوندا۔ دکھا ویݨ ہے نا، قربان تھی ونڄاں۔ اللہ سوہݨا، حسین دا ذاکر ہاں، میری آخری دعا قبول فرماویں۔ اللہ سوہݨا، اے شالا چھوٹے ٻالاں دیاں ماواں نہ مرن۔ آمین آکھو۔ شالا نکے ٻالاں دیاں ماواں نہ مرن۔ تساں کݙاہیں یتیماں نوں ݙٹھا جو کوئی نہیں، جو کیڑھے حال دے وچ عیداں گزرینن۔ قربان تھی ونڄاں، صدقے تھی ونڄاں۔ پتہ ہے میں چھوٹے ٻالاں دیاں ماواں دی دعا کیوں منگی ہے؟ 10 ماہ رمضان ہئی۔ ہک دفعہ ٻولو بھئی، کتنے رمضان؟ 10 ماہ رمضان ہئی۔ بی بی بتول دی پاک اماں بی بی خدیجۃ الکبریٰ، ملکۃ العرب بی بی the آخری ٹائم ہئی تے نبیاں دا سلطان نبی آیا کول۔ بتول دی اماں، طبیعت دا کے حال ہے؟ بی بی آہدی، میں نہ بچدی۔ فرمایا، خدیجہ، توں ملکۃ العرب ہاویں، تیرا دین اسلام تے بہت بڑا خرچ ہوئے۔ اڄ ہے تیرا چھیکڑی ٹائم۔ میں محمد آہداں، توں کجھ میرے کنوں منگ، میں تیکوں ݙیواں، متاں زندگی دی آخری مجلس ہووی، میݙو ݙیکھے۔ جݙاں نبیاں دے سلطان نبی آکھے نہ منگ، اڳے ستی پئی ہئی، رب ڄاݨے اٹھی تاں ہے، اٹھی اوکھی ہے۔ اے ہک دفعہ میݙو ݙیکھے، اے ایویں ہتھ ٻدھے سی۔ اللہ دا نبی، میں اوکھی اٹھی ہاں، اٹھی کے ٻہہ ڳئی ہاں، ہݨ ݙسو کے آکھا وے؟ فرمائے، میں نبی ہاں، میں محمد آہداں، توں کجھ میرے کنوں منگ تے میں تیکوں ݙیواں۔ بی بی ہتھ ٻدھ کے آہدی، وت میں منگاں، میکوں خالی تاں نہ ولیسو۔ تساں کݙیں جنازے چودے ݙٹھن؟ جیویں جنازے چویجن، جوان دا جنازہ ہووے تاں ٻڈھڑی ماء کوں کݙیں روندا ݙٹھا وے؟ یا کݙیں بھیݨاں دے ویݨ سݨے وے؟ جیویں ٻڈھڑیاں ماواں جوان ویلے روندین، اونج رووو تے تھئی ویݨ 2، 4 منٹاں دا پڑھی ونڄاں۔ نبی آکھے منگ۔ بی بی آہدی، منگاں، خالی تاں نہ ولیسو؟ فرمایا، نہ ولیساں، میں جو آہدا پیاں منگ لے۔ بی بی آہدی، میں منگدی ہاں، کفن نہ منگدی، کفن نہ منگدی، قبر دی جھا نہ منگدی، روندی جی کراں۔ میں قربان تھی ونڄاں، توں برداشت ہی نہ کریسیں، میکوں غازی دی قسم، جیڑھی سطر میں پڑھݨی ہے۔ مجمع چپ ہی کونا کریسی، جیڑھی بی بی شے منگی ہے۔ بی بی آہدی، منگدی ہاں، کفن نہ منگدی، قبر دی جھا۔ تے منگدی کیں؟ رو کے آہدی، ایہو کجھ منگدی ہاں۔ ہاں، کیتی وصیت رو کے خدیجہ، زہرا دا بابا، میݙی دھی نہ رووے۔ کیتی وصیت رو کے خدیجہ، زہرا دا بابا، میݙی دھی نہ رووے۔ کیتی اوں ویلے روسیں جݙاں شام ویلے مجلس مک ویسی۔ میں بسم اللہ کراں، بی بی آہدے منگدیاں کیتی وصیت رو کے خدیجہ، زہرا دا بابا، میری دھی نہ رووے، کیتی وصیت رو کے خدیجہ، زہرا دا بابا، میری دھی نہ رووے، کیتی وصیت رو کے خدیجہ، زہرا دا بابا، میری دھی نہ رووے۔ حسین دا ذاکر آں، تیرا مہمان آں، میکوں سوہݨے جے بارگاہ دی قسم ہے، بڑا مہرا لوائے۔ بی بی آہدی اے، اللہ دا نبی آ، میں ٹری ویندی آں۔ اللہ دا نبی آ، میں بچدی کوئی نہ، ہک ارمان رویندا پئے، کیڑھا؟ رو کے آہدی، اللہ دا نبی، ارمان ایہو ہے، کوئی پتر ہوندا نہ فکر ہوندی، میݙی ہکا دھی ہے، میں تہوں روندی، کوئی پتر۔ کوکا مار کے رووو یار، ویݨ کر کے رووو بھائی، ذریعہ نجات ہے بابا۔ ٻہہ کے رو میرا بابا، تیرا تاں نوکر جو ہاں، تیرے ٻچڑاں دا نوکر ہاں۔ بی بی آہدے ٹری ویندی آں، ارمان ایہو ہے، کوئی پتر ہوندا نہ فکر ہوندی، میݙی ہکا دھی ہے، میں تہوں روندی۔ کوئی پتر ہوندا نہ فکر ہوندی، میݙی ہکا دھی ہے، میں تہوں روندی۔ ٻیا کجھ نہ منگدے، بس ٹردے ویلے، ٻیا کجھ نہ منگدے، بس ٹردے ویلے، میݙا دل ہے آہدا، میݙی دھی نہ رووے۔ اللہ مان، اللہ مان، اللہ مان۔ اے جݙاں چھوٹے چھوٹے ٻال رو پوون، کہیں معصوم دی آمد ہوندی ہے۔ مخدوم صاحب، مینوں روک نہیں، مینوں تیرے لڑھدے ہوئے آنسوآں دی قسم ہے۔ اڳلا ویݨ میں پڑھداں، توں مجمع دو ݙیکھ، کتنے عزادار ہن جیڑھے مکاݨ ݙیوݨا چاہندن۔ بی بی the آواز آندے، اللہ دا نبی آ، میں ٹری ویندی آں، ہک ارمان تینوں بتول دا ݙسݨم۔ فرمایا، کیڑھا ارمان؟ فرمایا، آ میں تینوں اللہ دا نبی ݙساواں، ٻہوں دیر تسبیح پڑھ نی سڳدی، تیکوں علم ہوسی، اے کھڑ نی سڳدی۔ ہائے، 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 کھڑ، کھڑ، کھڑ۔ ٻہہ کے تاں رو نا۔ میں بسم اللہ کراں، بسم اللہ کراں، زندگی ہووی، حیاتی ہووی، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ تساں بانیانِ مجالس ہو، رات دی ہک بی بی تہاݙی مہمان ہے، اپݨے مجمع کوں آکھ، بی بی کوں مکاݨ ݙیون، میں آخری ویݨ پڑھاں، نال والے مومن تک ہے پہنچائے۔ میں کہیں کہیں مجلس اچ ویݨ پڑھداں، اڄ میرا روح بݨ ڳئے تونسے والو، میں پڑھدا ضرور ہاں، پر ہے ایویں کرنی ہے جیویں ٻڈھڑی ماء جواناں دی لاش تے کریندی ہے۔ ٹری ویندی آں، ارمان ایہو ہے، ایکوں بھراواں دا کوئی نہیں ماݨے، ایندے در تے امتی کوئی اڳ نہ آݨے۔ اچھا، اچھا، کر ماتم، کر ماتم، کر ماتم، کر ماتم بھائی۔ پڑھداں بھائی اڄ۔ نہیں، اڄ میں ویݨ پڑھساں۔ پنج مومن ݙسو، بی بی کے آکھا میری دھی؟ نہ پورا مجمع ٻولے، بی بی کے آکھا میری دھی؟ جیڑھے نیوے ٻیٹھے ٻولیندے، کوئی نہیں رنی۔ جݙاں بی بی آکھے میری دھی نہ رووے، اللہ دا نبی اچا رن۔ بی بی ٻیٹھی جا تے ہتھ ٻدھ کے آہدی اے، اللہ دا نبی آ، میں آہدی آں میری دھی نہ رووے، تساں ہی اچے رووݨ لڳ ڳئے ہو۔ فرمایا، توں آہدی ہیں میری دھی نہ رووے، میں وعدہ کریندا پیاں، میری زندگی چ بتول نہ روسی۔ اللہ مان ہے، اللہ مان ہے، اللہ مان ہے، اللہ مان ہے۔ جݙاں نبی آکھے میری زندگی چ نہ روسی، میں تیݙا نوکر ہاں، اوئے لالا، نوکر ہاں۔ جݙاں نبی آکھے نا جو میݙی زندگی چ نہ روسی، تینوں قسم بتول دے پتراں دی، میݙو ݙیکھیں، جݙاں نبی آکھے نا میݙی زندگی چ نہ روسی، انج ہتھ ٻدھ کے آہدے ہیں اللہ دا نبی، تے تہاݙے ٹر ونڄݨ دے بعد چوکھا رووݨا۔ فرمایا، میں نبی ہاں، میں آوݨ والے حالات توں واقف ہاں۔ ہتھ ٻدھ کے آہدی ہے، بے شک تساں آوݨ والے حالات توں واقف ہو، وت مہربانی کرو، میکوں بتول دے آوݨ والے ݙینہہ ݙکھا۔ شاید بھئی قیامت دا ویلا۔ حضور پاک دے انگلیاں دراز کیتیاں۔ بی بی خدیجہ ݙٹھا ہے، رو کے آہدے، اللہ دے نبی، اپݨی نبوت دا واسطے مینوں ݙسا تاں سہی، اے کہیں دے منبر دا منظر ہے، اتے کہیں دا دربار ہے، ݙسو کون ہے پردہ دار ہے، اے کہیں دے۔ حوصلہ یار، حوصلہ، حوصلہ، حوصلہ۔ فرمایا، مینوں ݙسا تاں سہی، اے کہیں دے منبر دا منظر ہے، اتے کہیں دا دربار ہے، ݙسو کون ہے پردہ دار ہے، جیکوں لوگ پئے جھٹلیندے۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ جیڑھے شیعہ ٻیٹھے ہو، ہتھ کھڑا کرو۔ سنی شیعہ بھائی ساراں دی خیر ہووے۔ آخری وین پڑھداں۔ میں تیݙا نوکر ہاں، میں بسم اللہ کراں، قیامت دا ویلا قمر بھرا تیݙا مجمع برداشت نہ کریسی۔ اللہ دا نبی رنا ہے تے بی بی اچی رنی ہے۔ ہکل مار کے آہدی، اللہ دا نبی، ہݨ کیوں رنے ہو؟ فرمایا، ایں واسطے روناں، خدیجہ، تیں اپݨی بتول دا ہکو دربار ݙٹھے تے توں چپ نہ پئی کریندی۔ اللہ دا نبی آ، کوئی ٻئے دربار وی ہے؟ فرمایا، دربار نہیں، بازار وی ہے۔ مینوں ݙکھا آخری وین، حضور پاک وکھایا۔ بی بی the آواز آندی، اللہ دا نبی، او تاں میری بتول دا دربار ہے، اے بی بیاں کون ہن؟ فرمایا، نبی سنڄاتا، آ میں تینوں ݙساواں۔